شاہ واہگ۔ نبشتہ کار اے آر داد۔ زندگیں روچاں کشتگ زمبل۔ من نہ لوٹاں کہ کسے ءِ نام ءَ گوں بندات بہ کناں، پرچا کہ چشیں گپ گلگ گوشگ بنت۔ گلگ کنگ ہما کار انت کہ مردم وتی جند ءِ چماں چہ کپیت۔ بلے منی زند ہمے رنگ ءَ گوستگ کہ ہمینچو سرکپت انت، ہمینچو نام انت، داں ناماں مگراں سرکپت بے تام بیت۔ نی چون بکناں؟ گہتر ہمے بیت کارستانی نام ءَ بگراں داں سرکپت پہ شما وانگ بہ بیت۔ اے رنج ءِ نادراہی منا چہ کسانی ءَ گون انت، بلے من ایشی ءِ پرواہ نہ داشت۔ من نشت کہ اے منا بے سوب بکنت۔ منی وتی ہیال کارے ءِ ارمان ءَ ہر رو پہک ءُ سلاہ کنان کت ءُ نادراہی بے سوب کنان کت۔ منی نزیکیں دراہیں مردماں زانتگ ات کہ چشیں چیزے منی جان ءَ ہست، بلے من ایشی ءَ بے کمار کرت ءُ دیما روان بیتاں۔ من ءُ عبدالصمد امیری کہ سرچمگ ءِ پوڑی ءُ زری کمک ءَ کہ بلوچستان ءِ سات ءُ سپر ءَ در کپتیں۔ شپ ءَ کہ ہوٹل ءَ داشت، آ واب ات۔ من نہ لوٹت ہم آ منی اے نادراہی ءَ سہیگ بیت ءُ منی سرا بزگ بکنت۔ ہون ءِ ترندی ءُ اوکارگ ہمے رنگ ءَ ات کہ آئی ءَ چہ پریں واب ءَ بست کت۔ اے اولی بر ات کہ ایشی ءَ الکاپی ءَ گوں جوانی ءَ وتی دیم من ءَ پیش داشت۔ نی من زانت کہ ایشی ءَ سرگرگ لوٹیت کہ اے باند ءَ من ءَ ہچ ءَ نیلیت۔ من ہمے نادراہی ءَ گوں شال ءَ داں سرباز ءَ تر اتاں۔ کراچی ءَ کہ پدا سرکپت چو انجمن اصلاح بلوچان ءِ 500 ءِ کسہ ءَ چمگ ءَ ہم 1000 کلدار ءِ ہال ءَ گپت، دراہ اتک ءُ ساڑی بوت انت۔ یکے زر ءُ دومی بازیں مردمانی یکجائی ءَ دلپہکیں کار بوت نہ کنت۔ نی من سرپداں کہ منا ہرچی ایوکا کنگ لوٹیت۔ اے مردم یکجائی ءُ ہمپتی ءِ روچ ءَ پیداک نہ بیتگ انت۔ سرجمیں زندمانی منی سفر ءُ روگ ءِ تہا ات۔ گوادر ءَ چہ کراچی ءَ بیا دم پر نہ بیتگ ات کہ پاداں مزن ہور ءِ شوہازے سرا بوت۔ پدا بمبئی، پونا، دکن، پدا کراچی، پدا گوادر۔ ہمے رنگ ءَ من وتی زند ءِ اے روچ گوازینتگ انت۔ دریگتیں سکینہ ءَ منا لاچار مہ کرتیں، من سیر ہم نہ کرت۔ مردمے کہ دراہ نہ انت، زر ءُ مالے نیست، پدا آئی ءِ واہگ گوں بلوچی ءَ بستگ، آئی ءَ دگہ بارے سرا بدئے، آ چون بیت؟ من زانتگ ات کہ نی منی روچ کمک انت۔ نہ منی نبشتگینانی وارث ءُ پشپدے گندگا اتاں، نہ دگہ گموارے کہ اشاں بچنت ءُ ایر بکنت۔ احمد زہیر ءِ جاور نی کس ءَ چہ چیر نہ ات۔ آ وت نی ہوش ءَ یلہ داتگ ات۔ چک کسان انت۔ اے سید گنج، سچکانیں سسا، شکلیں شاجو، اے دگہ کتاب منی چون بنت؟ اینچو بر ءُ بین ءَ پد ہم اے نادراہی منا یلہ دئیگ ءِ وڑا نہ ات۔ سیر ءِ ماہے ءَ پد ایشی ءَ پدا منا گورموشے دات کہ انان ءَ بہ بئے، من دیر نیاں۔ اے ہور کدی بس کنت؟ اے کتاباں ءُ سید گنج ءَ من انچو سرا بکناں بوشتاں۔ چہ اے بش ءِ ہور ءَ من چشیں گمان نہ داشتگ ات کہ چو گواریت، درائیں آپ کیت ءُ منی لوگ ءَ دیرو کنت۔ گد ءُ سامانے چیزے کہ زیان بیت پرواہ نیست۔ اے سید گنج ءَ چہ اے توپانی ہور ءَ چون بہ رکیناں؟ چشیں جاہے پش نہ کپتگ کہ من ایشی ءَ ایر بکناں۔ یا ہدا، یا ہدا، زاناں اے سید گنج ءِ بہت ءَ ہمے نبشتگ، کہ ہور ءُ توپان ایشی ءِ ہاب ءُ نبشتگیناں ببرنت۔ اے منی واری ءُ جدوابی، پادانی ترامبل ءُ ہون شانگ من پمیشکا سگتگ انت کہ اے ہور ءِ ارجان بہ بیت۔ من چو تئی ارمان ءَ سبزگ ءَ نیلاں۔ بگوار۔ دل ءِ تب ءَ بگوار۔ من و ایشی ءَ تئی چو قرآن ءَ ماں سرا کتگ ءُ اوشتاتگاں، چاراں باریں چون کن ئے۔ اے مگیم ءُ ازگاریں کٹم ءِ یک ہدابردے ءَ توپیک نہ بوت کہ من ءَ ہانہ ئے بدنت۔ بارن ءُ مشکت ءُ دبئی ءِ کجام واجہ ءُ میر ات کہ من آیانی گورا نہ شتگاں کہ واجہ اے شمئے زبان ءِ اولی بزانت بلد انت۔ من بے زری ءَ ایشی ءَ چاپ ءُ شنگ کت نہ کناں۔ اگاں شما من ءَ ہرکس 50 کلدار پہ وام بدیت ہم منی کار شر بیت۔ ہمے پنجاہیگ ءَ نگد بلکیں شمارا دات مہ کناں، بلے سید گنج چو میراسے ءَ شمئے لوگ ءَ ایر بیت، شما اے ونت نہ کن ات۔ شمئے پدریچ ءُ اوبادگانی کار ءَ کئیت۔ کج انت؟ کسے گوش ءَ مورے ہم نہ وارت۔ ہئو، باندا ہدا ہیر کنت، دگہ روچے بیا۔ اے دگہ روچ اش انت، اتکگ۔ آزمان ءِ واجہ ءَ ہم ہمے رنگیں ہورے سرا داتگ کہ سرجمیں لوگ ماں زرے ءَ بلو انت۔ منی ہور ءِ سرا اوشتاتگ ءُ ایشی ءَ را من بگل ءَ چیر داتگ۔ سیاہگ ءِ راست نبیسگ نہ انت کہ پدا نبشتگ بہ بیت۔ اے ٹوہیں گنج ءَ پدا من چوں نبشتگ بکناں؟ آ اوں اے روچاں کہ مرگ پاداں گران ءُ پیداک انت۔ آ روچ یات کئیت کہ انور اقبال ءَ من ءَ لوٹائینتگ ات کہ من امل ءُ مہگنج ءِ سرا تامرے ءَ دلمانگ آں۔ شما اگاں من ءَ کمک بکن ات، اے تامر ءِ کسہ ءُ ہبراں نبشتگ بکن ات، منی بلوچی کول انت کہ تامر ءِ سوبمندی ءَ پد شمئے سید گنج ءَ من وت چاپ ءُ شنگ کناں۔ من پہ ارمانے سید گنج ءِ بانورینگ ءَ ہر رو وابے ماں دل ءَ سمبہینان اتاں کہ ہال کپت بلوچانی گیرت ءَ جاہ جتگ۔ ہرکس گوں دپ ءُ ٹاہے چو لیڑو ءَ درپان ات کہ ہے کن ات، پادا ات، بلوچ بے ننگ بیت۔ انور اقبال بے توار بوت ءُ کنجے ءَ نشت۔ ہرکس ءَ منا مان ترینت۔ گوشئے اے تامر من اڈ کتگ۔ من لوٹتگ کہ بلوچ بے ننگ ءُ بے شرپ بہ بنت۔ من کلاکوٹ ءَ اتاں کہ ریکسر ءَ۔ نبیسگ ءِ کار من ہوٹل ءَ شتگ ءُ کتگ اتنت۔ یک روچے من جنگیان ہوٹل ءَ نشتگ ات ءُ کریم بخش میاں ءِ نمدی ءِ نبیسگ ءَ اتاں کہ زانگ نہ بیت کہ من ءَ اے ساہ کدی بدرویت کہ یک برے پدا دوبر تیر وارتگیں ٹپ منی ہون شانزگ ءَ انت۔ من ءَ دگہ زر ءُ مالے نیست۔ بید ءِ گوادر ءِ ہمے چندے دکان ءُ لوگانی زراں۔ اشاں اگاں بیت کنت ہر ماہ ءِ سرا دیم بدے، داں واجل ءِ مات ہشک ءُ حیران مہ بیت۔ من نی سما کنگ ءَ آں کہ منی باریگ وتی کسہ ءَ بے تام کنان انت۔ ہمدا رستگ اتاں چار ورنا، من ہیال کناں ورنا وانندہ گل ءِ بچک اتنت۔ یکے پیش کپت ءُ ٹیبل ءِ سرا ایریں منی لٹ بنا چگل دات ءُ لوٹت ئے کہ منی بگل جول ءَ دست بجنت۔ من دوئیں دستاں گوں گپت ءُ ماں دل ءِ پشت ءَ داشت۔ ایشی ءَ چے مان؟ تو بلکیں امریکہ ءِ واستہ سیاڑیگری کن ئے ءُ ایشی ءِ توک ءَ رپورٹ مان۔ پرتگی ہمے بے شرپی ءَ منی ارس دور بکن انت۔ من بگل جول ءِ درستیں کاگد ٹیبل ءِ سرا تالان کت ءُ گوشت، من امریکہ ءِ سیاڑی نہ آں۔ اے شمئے ماتیں زبان انت کہ منی بڈ ءَ انت۔ شما انی من ءَ زانت نہ کن ئے، پرچا کہ شمئے چمانی دیما نزانتکاری ءِ تامور ءُ مجے ءَ بستگ۔ ہمے ساعت ءَ صدیق بلوچ رست ءُ آیاں ہکل کنان ءَ گلینت۔ من لٹ چت ءُ ٹیبل ءِ سرا ایر کت۔ شاہ صاحب، ورنا جبزگی انت، ناسرپد انت۔ من ہئو کت ءُ آئی ءِ دیما اے شعر ونت ءُ در کپتاں۔ رمبتگ پر کینگ ءُ کستانی پہ من یک گنگدامیں لشکرے۔ من چہ زوراکاں اے راج ءِ زہتگیں گالانی دپتر لوٹتگ۔ اے تامر ءَ من ءَ داں کیچ ءُ گوادر ءَ ہم یل نہ دات۔ شپے من کیچ ءَ من ماسٹر ایوب ءِ مہمان اتاں، اودا ہمے ورنا وانندہ گل ءِ سے ءُ چار بچک اتک ءُ من ءَ چت ءُ دیم ءَ کت۔ من ہچ نہ گوشت۔ بید ایشی ءَ کہ شمئے وانندگی ءُ سرپدی کہ پہ شمئے جند ءَ بودناکی یے نیاریت، دگراں پہ کجام بام ءِ استالاں شانینیت؟ اے تامر شما بشتیں، مرچی بلوچی زبان و ربیدگ ءَ نمیرانیں بنجاہے رستگ ات۔ شمئے لچہ کار و ازمکار چہ شد و گژنا نہ مرتگ اتنت۔ مرچی برو بگندے شال ءِ ٹی وی و وتگوشانی بلوچی ءَ گوش بدار ات۔ دراہیں درآمد کہ دگہ جاہے بے سوب بیتگ انت و ہمودا سنگر بستگ و بلوچی زبان ءَ لگاڑو کنگ ءَ انت۔ اے و ہپتگے پیش ءِ گپ انت کہ من کراچی ءَ شال ءِ ٹی وی کسمانکے چارگ ءَ اتاں، یکے گوشگ ءَ ات، روچگ ءَ پچ کن۔ لج و غیرت باریں چون بیت، بلے زبان ءِ جاور ہمے بوت کہ مرچی درآمدانی دستا انت۔ باندات ءِ جوانیں مستاگی ءَ بزاں جورکاں نہ داتگ۔ کراچی پہ منا چو گلباگ ءَ ات کہ ادا منی سیاد و وارث اتنت، سنگت و مہروانیں بیل اتنت کہ ہر سکیاں چو مرکب ءَ اوشتاتگ اتنت۔ چندے مردم است اتنت کہ اشاں ہمینچو منی ہانل ءِ سرا زہر اتکگ ات، و ہمینچو منی لچہ کاری و سسا ءِ سرا ہم آ کلکچگا اتنت۔ یکے و ہمے ملا غلام رسول ات کہ آئی ءَ منی لچہ کاری ءِ زبان و گالبندانی سرا مدام کچ و چینی کتگ ات۔ منی مرگ ءَ سالے پیش آئی ءَ سید ظہور شاہی بلوچی نبشتانکے نبشتگ ات کہ منی بلوچی چہ آئی ءِ و ایدگہ لچہ کاراں چہ پرچہ جتا و گستا انت یا دگری است۔ من کہ دبئی ءَ اتاں، اے ہمودا منی گورا اتک و من ایشی ءَ لچہ کاری ءِ سنگ و راہبنداناں سوج دات۔ پدا ہمے نشت و منی بگیری ءَ کجا ہم دچار کپت، برے بچار گوشگا انت، اے وانگی چی، اے ندکاری چی؟ من و تو یکیں میتگ و بازار ءَ رستگیں۔ من اے لبز چد و ساری نہشت کتگ انت۔ چو ہم نزانتے کہ ہر لچہ کارے وتی لبز امبارے۔ من پرچا دگرانی گاجل کرتگیں لبزاں کارمرد بکناں؟ اے شگان منا آ دورا ہرکسا جت کہ اے لبزاں کہ تو بلوچی ءَ کارمرد کنے، اے وساچیں لبزاں۔ اشانی ہیال ءَ بلوچستان و بلوچی ہمیش انت کہ اشاں دیستگ و اشکتگ۔ یک رندے چو بیت کہ انکل سریا نادراہجاہ ءَ کاودا احمد ءِ جیمڑی ءِ سیادے ہمدا آرگ بیت۔ منا حال دئیگ بیت و وتا زیت ہمودا سر کناں۔ دمانے ءَ پد غلام رسول ملا ہم کئیت۔ منا گوشیت، بیا ادا ساعتے نندیں، چائے وریں۔ اے رمضان ءِ ماہ، من و آ روچگ نہ اتیں۔ منی دل گوں آئی ءَ نندگ ءَ تیار نہ ات، بلے آئی ءَ کہ گوشت، بیا کمے ادبی گپے جنیں و وہد ءَ تیلانک دیں، من دگہ ہچ نہ گوشت۔ نندگ ءَ گوشتے، ظہور شاہ، تئی اے شعر سک نامدار انت، ما مدام ایشی ءَ چہ ریڈیو کوئٹہ ءَ اشکنیں، بلے اے شعر تئی رد انت، ایشی ءَ مانا نیست۔ من حیران اتاں کہ کجام شعر ءَ گوشگ ءَ انت۔ کوئٹہ وت گوشا منی بازیں شعر و جوکے گشندہاں گوشتگ کہ آئی ءَ پدا درائینت، من اے شعر ءِ گپ ءَ آں۔ گنوکیں دل کہ پر تو پار بندی، تچوکیں آپ ءِ پشتا کشک رندی۔ من گوشت، یک برے شعر ءَ شر بوان، شعر چش انت، تچوکیں آپ ءِ پشتا کشک رندی، گنوکیں دل کہ پر تو پہر بندی۔ ایشی ءِ مانا چو کتاب ءَ پدر و سارا انت، بلے اگاں تئی زانت تنک انت و کار نہ کنت، من گڑا چون بکناں؟ پدا منی کار اے نہ انت کہ ہرچی من گوشتگ، آئی ءَ دگہ کس ہم سرپد بہ بنت۔ منا چو گوشگی نہ ات، بلے من زانتگ ات کہ آ منا ایشی ءِ جست ءَ نہ انت کہ چیزے دربارت و بزانت، بس ایراد اوں نہ منگ ءَ ات۔ امل و ماہگنج ءِ تامر ءِ سرا ہم آئی ءَ منا پہ آرام و دل نندگ ءَ نیشتگ ات۔ آئی ءَ بازیں جستے کت۔ آپ ءِ سرا کشک رندگ گالریچے، بلے تچوکیں آپ ءِ پشت ءَ کشک رندگ رد انت۔ آ زانگ ءَ نہ، بتل و گالریچ ءِ ماں لچہ کاری ءَ کارمرد کنگ ءِ چنچو رہبند انت۔ من گوشت، شما اگاں اے شعر بگوشتیں، چون گوشتگ ات؟ واجہ ءَ نہ پشت چارت، نہ دیم، درائینتے۔ من چوش گوشتگ ات، گنوکیں دل کہ پر تو پہر بندی، چو نشتگ آپ ءِ پشتا کشک رندی۔ من ہمے گوشت و پاد اتکاں کہ من وت دنیگا بلوچی ءِ بنگیجاناں، من دنیگا بلوچی نزاناں۔ من پاد اتک و چہ اودا در کپتاں۔ دریگتیں آئی ءَ بزانتیں کہ پہر بندگ و کشک رندگ ءِ مانا ءِ سیالی چی انت۔ من زانتگ ات کہ آئی ءَ گاڑی یے ہم گون کہ یک و دو بر ءَ منا سلاہ ہم جتگ اتی کہ ترا براں گوں، بلے من گوں آئی ءَ نہ شتگ آں۔ من شمارا پیش ءَ ہم حال داتگ ات کہ من وتی سرکپت و سرگوستانی کارستانی نام ءَ مگراں، سرگوست ءِ کسہ بے تام بیت۔ کراچی ءَ ہر جاہے کہ من برے برے یوسف نسکندی و لال بخش رند دیستگ اتنت یا محمد بیگل، اشانی ہم مستریں ایراد ہمیش ات، منی جنی زبان ءَ، ایشی ءَ ما سرپد نہ بیں۔ دومی ترا ہر کجا ہمے ہانل گون انت و بید ءَ آئی ءَ بندات نہ بئے۔ من باز برا ایوک ءَ بچکندتگ ات و رہادگ بیتگ اتاں۔ یک روچے من و ظفر علی ظفر ہوا بندر ءَ نشتگ اتیں کہ آ منا پہ زمانہ ءِ تاک ءَ چیزے جست کنگ ءَ ات کہ محمد بیگ و یوسف نسکندی کاینت و رسنت۔ چاواری ءَ پد یوسف نسکندی من ءَ گوشیت، ظہور شاہ، ادب ءِ تچکیں کشک جسدی پگر انت، ہیال پرستی و پشتگردیں پگر ءِ باریگ ءَ لڈتگ۔ بیگ و پیسرا چہ آئی ءِ بدل ءَ ات۔ چاراں ظفر علی ظفر ہم گوں آئی ءَ ہمگٹ بوت۔ من گوشت، ادب ادب بیت۔ ایشی ءِ جوانی و مزنی ءَ گوں سوشلزم، کمیونزم، ٹکبندی دیوان ءَ گوں سیالی نیست۔ ادب جہانگیریں سسائی ءِ درشان انت۔ ایشی ءَ پگر و پارٹی ءِ حاجت نہ بیت۔ بیگ ءَ گوشت، ظہور شاہ، ادب ءِ تہا داں پگر نہ بیت، آئی ءَ ادبے گوشگ نہ بیت۔ او من چو زاناں، گڑا ہمے گپ ءَ ما گوشگ ءَ ایں۔ یوسف نسکندی ءَ اے بری بیگ ءِ گپ گپت۔ من درائینت، ہر انسان ءِ گورا آئی ءِ وتی پگر و سسائی بیت۔ آ چون اے دنیا و گیدی ءَ چاریت و ہیال کنت۔ و آ پگر کہ آئی ءِ باپشت ءَ ازمکار وتی کتکاریاں یکر بکنت، آ ازم و ادبے نہ بیت، ریپکاری یے بیت۔ غالب و حافظ بیدل اشاں کجام رستگیں جسدی لیکہ یے گون بیتگ؟ من اے دراہیں گپ وتی ہمے رودپترانی تہا نبشتگ انت، بلکیں من وتی زند ءَ اگاں تامرے ہم چارتگ، آئی ءِ بارہ ءَ وتی دوستی و نادوستی ہم نبشتگ انت۔ تو گڑا سردار و ہانانی منوگر ئے؟ یوسف نسکندی ءَ یک برے پدا وتی پریں تپنگ منی دلبند ءِ سرا ایر کت۔ من نہ زی اشانی منوگر بیتگاں، نہ مرچیگا اشانی منوگراں۔ من آزاتیں ڈیہے ءِ واب ءَ گنداں۔ شما منی کتاب بوانتیناں، گوں من چشیں گپ نہ کتگ ات۔ اے شعر کئے گوشتگ انت؟ ہان و سرداراں گلیں زند ءِ تکے شنگینتگ۔ زندمان ہادرو انت نی نوکیں نوابانی پدا۔ شما منی بنگیجی سستگیں دستونک بونتین، زانتگ ات کہ من چونیں کشکے ءَ سر گپتگ آں۔ محمد بیگ و ظفر علی ءِ نیمگ ءَ چارت و سستگیں دستونک ءِ اے گوشتن گوشتن۔ تئی آزمان ہاس گوارگا انت، بلے چہ تئی تنگویں بچاں یکے ءَ ہم نہ گوشت کہ منا گرم کنت۔ شہر پہ شہر تریت و راج ءِ ہاترا گوشتانک دنت۔ پہ نادریں بزگاں ارس ریچیت۔ زوراکیں سرانی بدگوشی ءَ گال کتاریت، بلے گڈسرا واجہ ءِ تہت ءِ پادگ ءَ بستگ۔ ظفر و بیگ نی ہچ گوشگا نہ اتنت۔ یوسف نسکندی منی گوشتنانی بزانت ءَ سرپد نہ بوت و گوشتے، ظہور شاہ، مارا وتی ڈیھ ءِ سیاست گوں استان ءِ سیاست ءَ ہوار کنگی انت۔ نی اے راج وتی منزل ءَ سر بیت۔ اے وڑیں کارے ءَ پہ المی انت دراہیں کلمکار دیمروی پسندیں جنز ءِ بہر بہ بنت۔ اے رندی بیگ ءَ نہ آئی ءِ گپ گپت، نہ ظفر ءَ پہ ہئو وتی سر سرینت۔ منی واجہ نسکندی، منی ڈیھ دراہیں زند و باریگ ءَ کہ ہادرو کنگ بوتگ، آ ہمے پگر و سسا ءَ کرتگ کہ مارا گوں اے ملک ءِ سیاست ءَ ہوار بیگ ءَ پد نی وتی حق رسنت۔ اے ہما مردمانی پگر و سسا انت کہ ماں ڈیھ ءَ دور دئیگ بیتگ انت۔ چہ ہندوستان ءَ در کرتگیں و شال ءَ دور داتگیں اے ماں ٹکبندی دیوان کمیونسٹ پارٹی ءِ مردم اتنت کہ ورناہانی مہار ءُ لگام وتی دست ءَ گپتگ ات ءُ اے چہ وتی آزاتی ءِ کشک ءَ دور داشتگ اتنت۔ لالا راست گوشیت کہ ظہور شاہ بید ءِ ہانل ءُ نیکراہ دگہ ہچ یات نہ کنت۔ یوسف نسکندی ءَ پدا منا گوں جت ءُ بچکندت۔ من بچکندان ءَ وتی اے گوشتن آہانی دیم ءَ گوشت، جشن تیل سچیت وٹ ءُ نام چراگے نوک انت۔ دوانے بے توار بیگ ءَ پد من آئی ءِ پسو ءَ گوشت، دریگتیں تو ہانل ءُ بلوچستان ءِ زگریں درد بزانتیں۔ من ترا گوشگ ءَ آں کہ لالا ہم زی دیوانے ءَ من دیستگ ات، گوشیت منی انچو وس روت من وتی ڈیھ ءِ سیاست ءَ گوں اے استان ءَ ہوار کناں۔ من آئی ءِ پسو ءَ گوشت، زی ہم ہمے ٹکبندی دیوان ءِ مردمانی واہگ بوتگ کہ بلوچ ورنایاں چو ریپینگ بہ بیت ءُ آیاں کمیونسٹ پارٹی ءِ جسدی لیکہ ءِ پدا چہ وتی ڈگار ءُ زمین آزاتی ءَ چہ پراموش کنگ بیت۔ زی اگاں ہمے ٹکبندی دیوان ءِ مردماں وتی ڈیھ ءَ وتی پاد ایر مہ کتین انت، بلوچ دیر ات آجو بوتگ ات ءُ دگرانی لگتمال نہ بوتگ ات۔ من چشیں روچ ءُ شپ وتی رودپترانی تہا نبشتگ انت۔ اشاں میتگ پہ میتگ من کراچی ءَ ورنایاں جسدی شاہزانتی ءُ آئی ءِ رازمندگری وانینت ءُ چہ راجی جہد ءَ چہ دیر کرتنت، وت پیپلز پارٹی ءَ شتنت۔ پدا من حیران آں، اے رنگیں رژنا پگریں مردم پرچا دیمروی ءِ منوگر نہ انت کہ آیانی سرجمیں شاہزانتی ہمے دیمروی ءُ آئی ءَ روگ ءِ سکین ءَ دنت۔ امل ءُ مہگنج ءِ بگیر ءَ ڈاہ ءُ کوکار کنوکاں ہمیش اتاں۔ اے رنگیں کراچی ءِ کسہاں من بازیں دپترے سیاہ کرتگ۔ من ونی نیستاں، بلکیں دراہ وداریگ اتنت۔ من ونی نیستاں، بلکیں دراہ وداریگ اتنت کہ کدی منی مرگ ءِ ہال بیئیت۔ آیاں چو ہم بزانتیں، شہیدیں عاشق ءِ قبر ءِ ریک ءُ ہاک ہم گپ کننت۔ آئی ءِ کسہ آسر نہ بیت۔ میریں غالب ءَ چون جوان گوشتگ، بجز پرواز شوق ناز کیا باقی رہا ہوگا، قیامت ایک ہوائے تند ہے خاک شہیداں بر۔ چشیں مرگ ءَ کئے نہ لوٹیت کہ بزانت کسے آئی ءَ چو ہم لوٹیت۔ منی بدواہاں نادراہی ءِ دروگیں ہال سر کرتگ۔ گل ءَ مرتنگ کہ دستونکاں وتی گل سندگ ءَ بیتگ۔ منی دل ءَ نوں اے دپتر ءَ من پیچاں کہ دگرانی گلگ ءُ ڈوبارگ سسا ساچی تب ءُ جبزہاں ایرماد کنت۔ انچو کہ من سگتگ ءُ پیداک آں، نی کہ پاد ماں قبر ءَ لونجان انت۔ نی چیا ترہتگیں زرد ءَ آس ءُ انگراں بکناں؟ گہیں سرانی ربیت ہم نہ انت۔ گلہاں چادر ءَ بہ بندیت ءُ وتی توشگ بکنت۔ بزاں زنگ ءُ سماہ ءَ وتی سرمہار سستگ کہ گہیں سراں نہ برائیت رگانی ٹنگرینگ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔